بسم اللہ الرحمن الرحیم۔ لو جی ماڑے سنگیو، ساتھی، دوستو، احبابو، اللہ خیر کرے۔ بالکل جناب، لالا فاروق پروگرام مٹھیاں گلاں نال حاضر خدمت، اور سارے بھین بھراواں، سنگیاں، ساتھیاں، دوستاں، احباباں کی جناب سلام دینے آں۔ جیندے رہو، اللہ پاک خیر کرے، جتھے جتھے بیٹھے ہو بالکل خوش باش رہو۔ دوستو، رمضان شریف یقیناً بالکل سرے پر ہے، اور رمضان شریف نی وجہ نال مہنگائی ہے جیڑی، او کافی ساری عروج پر لئی گئی ہے۔ اچھا جی، میں اج، سچی گل ہے کہ اج نا دیہاڑا جتھے میں جائی کے نانگی بازار چوں پتہ کیتا کہ آلو اور پیاز کیڑا ریٹ ہے۔ اچھا جی، انہاں دھڑی نا دسیا 1600 پیازاں نا، تے 400 دسیا آلوآں نا۔ اچھا، بالکل ٹھیک ہے، اپنی جگہ پر او وی ٹھیک ہوسن، ممکن ہے کہ انہاں کی اس طرح خریداری ہوئی ہوئے، مہنگیاں چیزاں ہی لبھیاں ہون، دکانداراں نا وی حق بننا کہ او کچھ نہ کچھ وچ مارجن رکھی کے کمان۔ لیکن گل سوچنے آلی ہور ہے، ضروری نہیں ہے کہ تساں اس گلا کی اسے پاسے لوو کہ گل سنو جی، مہنگائی ہے، انتظامیہ کنٹرول کرے، فلانا کنٹرول کرے، اس طرح ہوئے، اس طرح ہوئے، دکاندار ہے جیڑا اے اساں کی سستے سودے دے، اساں کی کوشش اے کرے کہ فری چ اگر دئی چھوڑے تے زیادہ بہتر ہے۔ بے شمار لوک مختلف امیداں لائیاں۔ میں اک نکی جی گل آکھساں کہ اس وچ کوئی شک نہیں ہے کہ کدے کدے اپنے ذہن وچ اے گل وی سوچی کنیا کرو کہ آیا کہ اساں نیاں خواہشات نا ڈھیر ہے جیڑا، او کتھے لگا جانا پیا۔ اساں اپنی چادری چ رہی کے پیر کیاں نہ کھلیارنے پے۔ اساں کی اج اگر پیاز مہنگا ہوئی گیا یا آلو مہنگا ہوئی گیا یا دودھ مہنگا ہوئی گیا یا اساں کی مشکوک حالت چ لگنا، تو اس نی کوانٹٹی جیڑی ہے، مقدار جیڑی ہے، او تھوڑی گھٹائی کنو۔ فرض کیتا تساں کی اج آلو پیاز نی ضرورت ہے، تے بالکل اپنی ہانڈی واسطے آلو اور پیاز اک اک دو دو دانے جیڑے نے او لئی آنو۔ اسے طریقے نال اگر تساں کی دودھ نی ضرورت ہے، تے تساں اک دو ترے چار پیالیاں بنانے واسطے بالکل جناب دودھ لئی آنو۔ اس نال بحث نہ کرو کہ تو مہنگا دینا ہے یا سستا دینا ہے۔ ہر اک بندے نی اپنی اپنی ڈیوٹی ہے، او انتظامیہ نی ڈیوٹی ہے، او چیک کری کنسن، لیکن اپنیاں خواہشات نے جیڑیاں، انہاں کی تھوڑا سارا قابو کرو۔ جب تک یقین کری کنو کہ اساں، فرض کیتا تساں تکیا ہوسی کہ مرغا مہنگا ہوئی گیا، انڈے مہنگے ہوئی گئے جی۔ اچھا، تساں اپنی ضرورت نے مطابق جس وقت انہاں کی استعمال کرسو، یقین گل نال میں آکھی سکنا کہ تساں کی کوئی مہنگائی نہیں لبھن لگی، وہ کچھ بھی نہیں، تساں آکھسو جی بالکل ٹھیک ہے۔ لیکن جلے اساں کوئی چیز مہنگی ہونی ہے، بھاویں او دودھ ہووے، بھاویں پٹرول ہووے، بھاویں مرغا ہووے، بھاویں آلو پیاز ہون، اچھا جی، ساڑی پھر کوشش تے ہونی ہے کہ اساں او اس نی مقدار ہے جیڑی، او ودھائی کے تے فٹو فٹ سٹاک کراں اپنے گھرے چ۔ کرم آلیو، کیوں سٹاک کرنے ہو؟ سٹاک کرنے والیاں چیزاں اے تے نہیں ہن نا۔ کوشش کریا کرو کہ تساں روزانہ تازی تو تازی سبزی، تازی تو تازے انڈے نے جیڑے، مرغا جیڑا، جس طرح وی تساں کھانا چاہنے ہو، بالکل جناب تساں کھائی سکنے ہو۔ لیکن پلیز خدارا اپنیاں خواہشات کی کنٹرول کرسو۔ اگر تساں خواہشات کی کنٹرول نہ کیتا تے بے شمار غریب غربے نے جیڑے، یقین کرو کہ انہاں کی بھکھ نا سامنا کرنا پئی جاسی۔ اللہ پاک تساں کی اپنی حفظ و امان چ رکھے۔ لالے فاروق کی پروگرام مٹھیاں گلاں چ دیو اجازتاں۔ جینے رہیاں، پھر ملاٹھیاں ہوسن، ملاقاتاں ہوسن۔ اللہ سوہنے نے حوالے۔